بسم الله الرحمن الرحيم والحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم إن شاء الله تعالى وحنكبر الله بي آيات تضباطا إلى آيات سيدات يصدح سورة الأنعام آيات يهر وحي الدرسي إذا رأيت الذين يخوضون في آياتنا فأعرض عنهم كجيتو وحبه يسكد لنا حتى يخوضوا في حديث غيره وإما ينسينك الشيطان سيدنا هدوك إلا وشي فلا تقول تهلا فريسان بعد الذكرى مع القوم الظالمين وما على الذين كيدوش وضماءها يتقون ألا كبقي من حسابهم كوا قال هذا حساب توضم الشيء ولا ذا متقين تي الله ذا كبقي واحد باتوه كوا كسو قاري مترتو ولكن ذكرى وانا لقوله ولكن ذكرى وانو لعلهم يتقون إني وانتم أنو الله ذا كبقان آيات دا سيسيتا غير ودر وذل الذين كوي اسكغتك اتخذوك يا شي دينهم دينتو ذا اللعبا عيار عيار يولهوا ديل ديل وغرتهم أي كوكدسي الحياة الدنيا نولشان دوين سيدا أهانونا إمودين وذكر كواني به بالقرآن أن تبصل لألّا تبصل يان لوغ عنقلين يان لو ديبن نفس النف بسبب ما كسو دحي كسوتي إلى الهلاك يان فرح لوغ قادن هلاك لنوانا دنا هلاك كسوريه ليس الله أما سبحانه النفط من دون الله إلا غيرك ولي ومعمولا أكالمه ولا شفيع وفرقية وإن تعدل نفطه سيحدي بحيث صفر شاهان كل عدل في ديو أردن لا يخذ منها الله خادمه نبي الله محمد وحاله قد سيدي آيات داهره ولا دا دين تودي عيار إيا الله وإيا دال دال كياسي والدنيا دو كوكدي سيوموذي إني حالة دو سيدانهان walla li xisaab tamayn faraha ka qaad ka jeedso waba yeyna ku dhibin hawshaada iska wado waxba dhibaato kuma la ku waasi kuwani laakin quraanka waanada ka deynin si aan naf loogu dhibin halaag dhibida waa ruux uu is dhibay soomaayda si aan nafta loogu dhibin oo faraha looga qaadin inay halagsanto waanada ka deynin weyn naftaas oo ayna u sugnayn alla shukadiisa wuxuu kaalmeeyaa fidiye kasta haday bixisana أن لك قادم وذر إسكاغتك وذر الذين كوي كاتك اتخذوا يا شي دينهم دينتو هذا لعبا عيار يولهوا ديل ديل دينتي بكو جيس جيسيا وغرتهم الحياة الدنيا نولشان قابا باكو كديسيو إن حالة السيدة أهم بموديا وذكر كواني به بالقرآن وانا ذا كدين فراها كاقات كجيتو لك وانا ذا كدين أن تبصل لألّا تبصل si aan loogu gacan gelinin loogu dhiibin nafsu naf sabab ma kasabad waxa kasbatay sababtiisa ila halaak halaaga kasoo qabo laysa laha uma sugna nafta min duunillaahi alla shakadi ama alla qayrki wali wuxu kaalmeeya wala shafiic wuxu irgeeya in taadil haday fidiye bixiso in taadil haday fidiye bixiso kullu adl fidiye oo dhan la yuqad minha laga qaadimaay ulaaika kuwa noocaasihi الذين كوي أبسلوا لودي بي بسبب ما كسر واحد شقيسين للهلاك اللودي بي لهم حاوسون هذا الشراب عبتان من حميم كلاي الأبي كلل يو عذاب العذاب أليم مؤلم حنوجية بسبب ما شيء سبب يفكرون يكفرون أي قالوا بي قال ما أي قالوا بي كوا إنه عاصى إيوان ذكري ويدي الدين تي عيار يدل دل كدكتاي kuwa noocaas halaag baa loo dhiibay faraha looga qaaday halaag baa isu dhiibeen sharaab kulul iyo cadaab xanuujiya usugnaada gaalimada darteen walaayka kuwa noocaasii alladiina kuway ubsilu la dhiibay bi sabab ma kasabu waxay shaqaysteen sababtiisa halaag loo dhiibay faraha halaag looga qaaday lahum waxa usugnaada sharaabun abitan min hamimin kulayla iyo cadaab cadaab aliimun mu'limun xanuujiya bi sabab ma shay sababtii yakfuruna ay u gaalobeen marka hadhiin aayadu waxay ku soo dagtay gaalada ay ku soo dagtay aayadu inaga ina sheegaysa waxaynu nahay gaalnimadu ma aha dhalasho iyo abtir ma aha waa wax la yimaad marka qof kasto oo gaalada la lahad la yimaad waa yow kale qul waxaad ku tilaabaa leeyin nabi maxamed oo aan nadcu ma waxaanu caabudna min duunillaahi alla qayrki ma la yanfa'una waxaan waxna tareynin hadaanu caabudno ولا يضرنا أن ندبين هذا كعاس جرونه
oo nuradu markaan loo celin ala aqaabina ciribtayadi dalalkii baad ee hadaana allah intu alla nahanuniy kadib kaladi kii oo kale xaal u yahay qofka dib u noqday istahwatu ay ugu can hadisay ash-shayatinu shaytanuhu fil ardi dulka dhahris hayrana xaal u wareersan yahay oo uu jaha uu socdi jaha kale kale garaneena lahu hawsunaadi ashaabun ashaab fi fi'an yad'unahu wa yuyadi ila al-hudahanun ka uyadi oo maxay dhihi iitina noocimo war noocimo misalku waxa weeye dad koox oo fara badan oo israacay oo wadahaya oo mid ka lumay shaydaan ba waxa qeylaan la ilaaba jiro shaydaanku waxa adoo meel iska socdaad maqli qeylaan ba wadadi ka lumay wadadi xaq ahay qoladi saaxiibadeed waxay leeyahay war noocimo war noocimo isla u diidan yahay marka aayadu waxay tilmaamaysay mushrikiintii baad mu'miniinta waxay ku yiraahdeen saxaabadii ku yiraahdeen war diintayada soo galo oo waa diintii aabayowgeeno nala caabuda asnaamta nala caabuda kaasa halaleeyaba waxa waxba tarayni waxna dhibayni baanu caabudayni saasaale dawaarun waxa waxna tarayni waxba dhibayni maxaa laga caabudu kili cibaadada waxaa lagu rabaa abaal cilim baa laga rabaa cibaadada qul waxaa tidhaa anna ducuma waxaanu caabudayna ducaa umasali ducaa cibaada labadaba qur-aanka way ku jiraan qul waxaa tidhaa anna ducuma waxaanu caabudayna min duuni illahi alla kayrki maa shay laa yanfacuna aan waxna taraynin haddaan caabudno walaa yaduruna aana dhibaynin haddaanu diidno oo mar haddaanu qolada caabudno nuraddu naloo celin alaa caqaabina cidhibtayadii dambe dib u socodka weyn cidhibtii dambe inaad daata ahaan dib u garato ma aha wixii xumaa eed ka timid inaad dib ugu garato bacda iid haddaan allaahu intuu alla nahanuuniye kadib kaladii kii oo kale weeye qofka sidaa yeela oo dalaalkii dib ugu noqda istahwadhu shaytaanu shaydaan ku luminayo oo u gacan haadiyey shayaadiintii baa lumisay istahwadhu shaytaanu mufrid waa la aqriyey istahwadhu shayaadiinu shaydaamihii baa lumiyey oo haleeyey wareeri fil ardi dhulka dhexdiisa xayraana isagoo jaha wareersan lahu waxaa u sugnaaday asxaabu saaxiibu uu markii hore la socday oo fii fiican yadcuunahu u dhawaaqi ilalhudaa hanuunka ugu dhawaaqa iitina warkaalaya isna uu diidayo shaydaankiibuu daba socdaa aqli la'aanta ahaa qul waxaa tidhaa innahu dallah ilaahii hanuunkiisu waludaa keligiiba hanuun hanuunka alle qofkaan marin oo wadada qur-aanka marin waxa weeye hanuun mahayse cid kasta hadduu sheegto wadada qur-aankunba hanuunku ku jiraa hadduu yidhaahdo meeshaasaan u tagay oo halkaasaa fiicano sidaasaa fiican laga yeeli maayo hanuunku waa qur-aanka karimka awe qul waxaa tidhaa innahu dallah alle hanuunkiisu wadada xaqihi waludaa hanuun isaga ah oomirna annaga waxaana la amray linuslima inaan u hoggaansano rabbil caalamiina caalamiinta rabbigeed annaga saasaana la amray oomirna waxaana la amray saxaabada iyo nabiyillaahi maxamed oo hoggaankii ah linuslima inaan u hoggaansano rabbil caalamiina caalamiinta rabbigeed waana qiimu diinana waana la amray amarkii soo hoosgali waana qiimu ooga baana la yiri salawaata salaada ooga ana qiimu salaad waa diinti iyo salaad waa isku mid ana qiimu salaata salaada ooga ana la amray واتقوه الله كبقى وهو الله الذي الله وي إليه حكي ستحشرون الذين شرين ملك استوى صوم رسيك استوى أولاد محكمة دواء الله ارتي سوي ملك أم بعد من إنسان قف ولبا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا وهو الذي الله وي إليه حكي ستحشرون الذين شرين وهو الله الذي الله وي خلق السماوات سمد أبوري والأرض أرضا أبوري بالحق sugnaan iyo xaq buu ku abuuray dheeldheel kuma abuurin wa yawma maalin nabal xusuusta yawma maalin yaquulu alla dhihi kun ahow fayakuunu ahan waa maalinta qiyaame ahow keliyuu dhihi bas way ahaan maalinta qiyaame allah wuxuu leeyahay wahuwa alle alladii weeye khalaqa samaawaati samada abuuray wal arda bilxaqi run ku abuuray oon dheeldheel ahayn xigmad buu ku abuuray marka kaasa cibaado mootay weeyo macna wayowma maalinna bal hada xusuusno yaqulu u alla dhihi kun ahow maalintaas ay fayakun u baahanba qawluhu alla qawlkiisu xaq weey al xaq weey waxa la wuxuu alla yiraa waa xaq wax baad ila ma jira hada quraanka hadaad aqrido hal kelimo oo macnaheed aadan fahmaynin yaani mutashabihat ka alif lam mim yakuwa mooyaan hal kelimo oo macnaheedu qaamil leh oo aadan fahmaynin mar quraanku waa wanada xaq waa wada aqli gal weyn wax khayaalihi kuma jiro wax iska hor imaatiina kuma jiro intaa qisaa
هذا شو تكتب كل ويس وذا وافقي هل كل ويس خد بمرسين مال قوله الله قول كيس الحق ويه وله الله وحاسون هذا الملك له شيء يتصرف يوم ما علم بو الله تصرف كلي هاي يوفق العفوف في السور السور كالعفوف عالم الغيب وحمقن الله أقوي إنك مقن هذا يسوي وحبا كمان مقنا يوش هذا توحد جوجبا وهو الله الحكيم وكفلت ويا الخبير إيه حقوق قال كمال إنت أيضا حال المال إنت أيضا قيامها بعصيها بالمتى الصور كالعفوف وأصدح بعصيه وأصدح صور وين نفخة الفزع صورة الحج بلو هذا ونفخة الفزع ولا أرجعه نفخة الصائق ومد الله بابا يا لقول ما نيو نفخة البعث مد الله يسخس وصار يوي مركان مركي مد البعث كله ملاك تورن بوا ذا دمان مركا سا إسر عزرائيل بالله دين صون ولا مركا حملة العرش كبا صون ولا ناي بني آدم كا اللي نلفت ودي لول كي كوشكته عد بدنا بكينا يين حنونين عد بدنا بكينا عنينين عرض وادبر درفت يين عنين مركا وحلا ليه هاي mani li markii la abuurayay ay makaanka ku dhacday saddex baa loo qaybin mid fiinkii galo ilmihi waa laga abuuri midna jirka qofka dumar ay ku baabii midna samada lagayn baa leeyahay samada lagaynta intaas waxa hadiis ma aha laakin inta kale in roob soo daayo waa hadiis sax ah markii jasadkii iyo ruuxdii yali isugu intaan wali isugu geynay يا جسد كله كامل يلي روبا دوشة كسودا يا روب كسوة دبيعلي قفول با دوشة أوتشر ثي ويكود وكل ولا سودا بهمر كليه ولا سودا بودي وين وصور كمال كمال صدق لا نفخ نفخة الفزع نفخة الصعق طلبا بايو نفخة البعث وين وصدقنا يوم ما علم بو ألا ملك جلية هاي ينفق العفوف في السور السور كالعفوف عالم الغيب ويا الله سبحانه وتعالى وح إن جم غن الله وحكم غنيمة لي يوش شهادتي واحد شو جبه وإنه نجو أرجنه وهو الحكيم كفلت ويه الخبير وقاله ويد قال إبراهيم بس النبي الله إبراهيم كصعب صن وأبيه ولي أبيه دعوة وغيره لي نبي الله إبراهيم وذكر حسبان لي إذا وقت قال إبراهيم أوجر لأبيه أبيه أكيري أزرأها أتتخذ موحد أب كيالا أصناما سنميال آلهة إلهي إني أنيكو أراك وانكو أركا يوقومتك طلقا في ضلال بادئنا تكجرسان مبين وعاد مركا آزر قرآن كاشرين أبيه تاريخ ذا وحلوه هو التاريخ مركا واسم لما اسمه إليه من نوا كتنانيس وحلوه يقان كنية من نوا اسمه كسير نبتاها نبي الله أبنامه وكل شيء ديار بكر موصلك تهدو كل شيء oo reerhoodi degan yihiin mawsul bu ku dhashay wakiil ee dhibaatada badan soo martay Namrud oo dabka ku tooray Namrud ba markaa joogo boqor aha Namrud binu Kancaan binu Sanjarib binu Kawsh binu Sam binu Nuh way awa Sami dadku ilaa saddexdii ilmo Nabii Nuh ah Yafis iyo Sam iyo Ham waxa lagu tilmaamaa Ham dadka koonfurta adduunka afrikaanku kamid yahay waa Ham bartamaha adduunka iyo galbeedka iyo qoyiga waa saamo yurub iyo arabto dhan iyo kuwaas waa saam yafis dadkan inda yarta ahiyo juuji uma juuji saase kalee marka ninka numruudihi numruud binu kancaan binu sanjariib binu kawsh binu saam binu nuhwe hadda kancaaniyiinta hadda ciraaq way joogaan kancaaniyiinta haddana iyo boqortooyada ashuuriga iyo ciraaq hadda way ku dhig marka waa ninka aabihi buu leeyahay aabe adiga tolka waxaan aad caabudaysaan ووحد رب لي واذكر بالشيخ إذ وقت قال إبراهيم أكوير لأبيه أبيه آزراء أتتخذ آب موحد كيالا أصناما صنم يالو آلهة ميلابة كيالا يا أبت لما تعمد مالك سورة مريم واتقر نيسا إني أنه أراك وانك أركا أدق إيو قومك طلقا في الضلال بادين أتكجر سال مبين وعاد وأكوير ورويله إغفق وجرني مليا بول هذيك الوكات تخلص وأكوم سورة مريم كوير وكذلك الصدى نبي الله إبراهيم حقا أغرثي يعني نري أتوس إن إبراهيم ملكوت السماوات سمد قدرة كتالية تصرف كسمد كجرة يوال أرض أرضها
ولي يليكون إنه أهذا ولي من الموقنين كوى يقينيين نبي الله إبراهيم ولقد أتينا إبراهيم رشده سوى يربهن النمدي صلى الله عليه نبي الله إبراهيم مركا نبي الله إبراهيم محالة تصي سيء أرهما يستوى حق وهو أنسمه ملكوت تصرفك الله سمد كجرة تصرفك الله أرض كجرة إيا نورك حق يا الله تصي نبي الله إبراهيم سوء داعي النقضة كذلك سيدا نبي الله إبراهيم أبيه أولاه الله يعني نري أطفص أنه أغيسين إبراهيم ملكوت السماوات سمد تصرفك كجرة وألك تصرف أيه إيا والأرض بكاسو الله قرسي وليكون ولبئن أحاده يا الله تصي ملكوت السماوات من الموقنين كوا يقينين فلما جن مركو مدوب عليه إبراهيم الليل همينكي فأبو فارك كوكبا حدق حدق وين بارك قالوا حولي هذا كان ربي أنا قال ربي جي وين فلما أفل مركو دعي قال وحولي الله أحب أن ما بتشعلي الأفلين واحد دعي وبابا يدي إله من خنكرا فلما رأى القمر ضيح مركو أركب بازقا إسوا صوبهاي قالوا حولي هذا كان ربي ربي جي وين فلما أفل مركو دعي ضيحي قالوا لا إن لم يهديني هدانا من ربي لا أكونن وحن كمن نقولها من القوم قوم كالظالمين مركت تهد هذا الحال النبي الله إبراهيم علم ذو حيلين قال ينوى النظر قال ينوى مناظرة نظرك حوي يعني وحق رادس وحق بمرض ما الأمة لينه مرك ماشي إسساء ضه هدانا ما يلك الأمة قال يا سائل لكن سلام هو مناظرة يجو كل الدود يايا وتصيا وحن أي عابد يعني إنه وحبا هين الله سبحانه وتعالى موجود هاي أو أنا دعين أنا ملؤك عين بتصالينيا وسيد إنك اللي يده هذا ومرك دود ويتلته نبي الله إبراهيم مرك كل الدودي نبي الله إبراهيم كان هذا سورة البقرة مرك كل الدودي وأكيد دودي يعني أصور دقة إلهي وحبون الله يا وحنا بود له مرك سورة أنا جن سيد وكلانه مرك سورة إلهي حقا وقراءة ككين أدو حقا ككين وادوتان ومرك wuxuu iyaga tusayaa Abu Hanifa oo kale iyo mas'ala saasi u dhacday niman baa yidhi Ilaahay qaaradaha waa laga soo waayay oo meel lama joogo yey yidhaahdeen markaas uu ka yaraa mise wuxuu waxan ka fikiray doon waxa la ii sheegay buuxdo oo shaaxinan oo bad dhex maaxayso oo cidu wadin markaas ay yireen ma dhici karto hadii ma adoon kala maamul aan joogi karo ku yiri markaa waa dood weyn iyagu tusayaa markan waa Ilaahay markuu yiraahay soo dhawraan markuu wixii dhaco yuu sheegayaa inuu waxan Ilaah noqon karin فلما جن مركو كمدوباد عليه ابراهيم الليل هبينكم فاو هو اركي كوكبا حدق قال وحود هذا كان ربي اني ربي جاي وين يغو تسالينيا مركو دحو ها اوغادين بيليهم فلما افل يوليهي فلما افل مركو دحاي حدق قال وحود لا احب انو ما جيلي الافلين كو دحا انو ما جيلي فلما راى القمر ضيح مركو اركي بازقا اسغو صوبهي قال وحود هذا كان ربي ربي جاي وين فلما أفل الضيح مركو دعي قال وحولي للم يهديني ربي ربي جاي هدانو إهانونين وحق إغوهانونين لذلك هنا نوحان كمد نقول من القوم الظالمين فلما رأى الشمس من القوم الضالين وإسلامين لكن نوحان كمد نقول من القوم الضالين بان كمد نقول لها للم يهديني ربي هدان ربي جاي إهانونين لكن نوحان كمد نقول لها من القوم الضالين فلما رأى الشمس قرح دي مركو أركي بازقة صوب عليه قالوا حيد هذا ربي وي وهكذا ربي جاي هذا كان أكبر كيهور نكوين فلما أفلت مركي لعدي قالوا حيد يا قوم تلك يوم إني أنك بريم بريمان كأهي مما تشركون واحد اللو شريقي ليسا أقادة سيدا أقادة قرح دي بكوي دي أنك كان بكيهور كوين بيقول ورب صور نوري كدقان تاه مركي لعدي بيقول أنك بريمان كأهي وحاصر دن فلما رأى الشمس قرح دي مركو أركي بازقة إني صوب بحري قالوا حولي هذا كان ربي ربي جاي وي هذا كان أكبر كوي هو ردن كجوي فلما أفلت مركي لعدي قالوا حولي يا قوم تلقوا إني أنا بريء بريء من كاهي مما تشركون واحد شرقي لسان مركو ولا لد ودي كرادت كا يعني وحي وحي يجو آمن سينهين بالا صهر دقيا وحي يجو آمن سينهين إني أنا وجهت وحنوجه وجهي عمل كيجي يقصة كيجي للذي عليه فطر السماوات سماء أبوري بغير مثال والأرض أرض أبوري حنيفا حالا عن هاي حق الله بعد الكلاح وما أنا أقول ميه من المشركين مشركين تكملني أنا مشركين تكملني ساسكوين
markii hore dood jooyay musoor dhigay waxa soo tusay ha arkeen buulay markay arkeen ee uu dhacay anuu waxa dhacay ma jecli buul waxyaabo badan baa ku soo kordhay markaas uu xaq si toosa ugu sheegay wuxuu yiri inni anigu wajahtu waxaan u jeheeyay wajhi qasadkayga iyo amalkayga lilladi allahi fatara samawati samada abuuray samooyinka dhawrka wal arda samooyinka waa la jamciyaa laakin ardada quraanka lama jamciyo oo min al ard mislahunna ya jamac ugu dhaw wal arda ardada abuuray xaniifan xaalaanahay xaq raace baadilka leexle wama ana aniguna mihi sidaydaba min al mushrikiina mushrikiinta kamid mayhi waxaajahu way la murmeen nabiyullaahi ibraahim qowmuhu tulti baa la murmeen waxbay u sheegeenoo war waxan naga daayo midaad nagu ciyaariyo ma aabaha iyo diintiisi baad ka leexano murmeen soo hordhigay وحاجه ويلمر من نبي الله إبراهيم قومه التلكي قال وحوري أتحاجوني موحد يقول أمر ميسان في توحيد الله وحقه وأمره مياد يقول أمر ميسان والحلقة الداني أنا قوي حنوني ولا أخاف كان بقي ماي ما تشركون واحد أشريكي لسان به الله وأصنامه إلا أن يشاء ربي ربي حدود دونم ويشيئا ودن بيقى قدرتي وإيقبت مويان وصع ربي ربي وأواسع كل شيء شيء لأرك كل علما علمي قال له وحو البو قاري أفلا تتذكرون ميدا وانتو مين نقول وايد سده وحول ورهاده وحن إذن قال الله أذو شريك يشين أنو هرتا كبق ما يقول ما حد يقول أمر ميسان ما قال له التوحيد كيس الجريتان كيس يدمر بقلين إيسان وحاوي إلا كوكب إيا بلاي عابد شرين حاجه قومه تلكب على أمر مي قال وحول أتحاجوني موحد يقول أمر ميسان في الله في توحيد الله وأمره مياد قول أمر ميسان والحال قد هداني وقال لي وهنوني وإهنوني ولا أخافك ما يما تشركون به ألا وحدو شريكي عشان أصنام كبقي ماي إلا أن يشاء ربي ربي إنو دونم ويشاء شيء دونم ودو يقول في ذكرة مالك هو استثناء مقدع علينا ما يشاء الله ما سوى شدونين ربي وحو دونم ودن بي يقول قاره دو يقول دعي وسع ربي ربي واسع بكل شيء شيء الكل علما أفلا تتذكرون موادين وأنتمين وروايد سنة وكيف أخاف سدابا أقبقي ما أشركتم بحد ألا أشرك ياسين ولا تخافون إذنك إذا أبقين أنكم إذنك أشركتم بالله ألا إنا ذو شرك ياسين ما لم ينزل به وحنا كسو جدين عليكم دشين السلطان فأي الفريقين اللي وضع قولوا متك أنيقي إذنك يا أحق مظن بالأمن آمن أو وحونا تنهلو إن كنتم تعلمون هذا الحكتين وحير النبي الله إبراهيم سيدان أقبقي وحا إذنك أسلام تدعب ديسان إذنكنا أيضان أقبقين إننا المشركين تهين سيدان وحوي إنا إذنك بقضان باقينون وين أنا وحا كبق ماي إذنك وحا إذنك منتهي الله إنا تكبقضان كيف وكيف أخاف السين أقبقي ما أشركتم بالله ألا وحد شريكي شين عبادة ألا وذا جسين أنو سين أقبقي سلام حيالي كرا ولا تخافون أيضا أقبقين إذنكم أنكم إذنكم أشركتم بالله ألا إنا ذو شريكي شين ألا وذا جسين عبادة ما لم ينزل وحونا كسو جدن به الشيء عليكم ذو شين سلطانا وهل عابدون الله نين فأي الفريقين اللي بدأ قلوا متكابا أحق مضا بالأمن آمن أني إذنك هذيك الله عبده يا أمن مدن وحبين بوطاري والسوسيالين إن كنتم تعلمون هذا ضع جرانا إنسان أكتين الذين قوة آمنوا مؤمنوا بي ولم يلبسوا أن كخلد إيمانهم إيمان كوضا بظلم أولئك قوة اللهم حاوصونا ذي الأمن أي إقابة ودن كان بتقليان وهم يقولون مهتدون ويحنوسين آيات دان ملكي سود دكتاي الصحابة وي أرققحين وي يابين يا ربي من منا لم يلبس الظلم بيدي عريا نغمدا اون ظلمي غانت لغلين بركاسور ورسدا ورقولكي قول العبد الصالح قولكي سمان الخان ان الشرك لظلم عظيم ان الشرك والظلم قال شيغيو وا شرك ظلمي كان كلاما بركلن واكي نبي يري ابو بكر الصديق ما كويدي مركي قد حكومدو دمبيغاغي ولا داف qayba laga dhaaf markii waxa la wixii dhibay yimaad khaalis baad markaa tan ma soo noqon markaa aayadan u saasay mu'min saxaabada u taabatay nabiguna u fasiray alayhi salatu wasalam alladina kuwa amanu mu'minu bay
ولم يلبسوا أن كخلد إيمانهم إيمان كود بظلم شرك أولئك كوا لهم حوصنا الأمن آمن وهم مهتدون وينها نسين وتلك حجتنا تلك حقا لغا إشارة وحا النبي إبراهيم أبيه لغا صواب الله بإيين تقدم بيسا أشياء يوين تلك تاسي حجتنا حجة يدي وين آتيناها أنسينا إبراهيم على قومه تلك نؤكو حجي تلك انتهى قرب حجي والله الله وحوال بأشياء تلك تاسي وتلك تاسي حجتنا وحجة يدي ودليل يقر آتيناها أنسينا إبراهيم على قومه قوم كنؤكو قرأي وكاكو حجيها لي نرفع وان كوريا الله درجات درجوين من نشاء وقفك أنتون والنبي إبراهيم كميدي هاي السماء إضافة سنة قراءين كقارقودين إسوء إضافة يا مصر درجات من نشاء نرفع وان كوريا الله بوري الله سبحانه وتعالى درجات درجوين من نشاء قفك أنتون أن أكوريا الله إن ربك ربك نبي الله محمد حكيم كي فلسن وحكم وناكسن وين عليم أقوح والبا والله سبحانه وتعالى.